بسم اللہ الرحمن الرحیم. تو دوستو نئے لیسن کے ساتھ آپ کی خدمت میں ایک بار پھر حاضر ہے اور آپ کو چینل پہ ویلکم اور خوش آمدید کہتے ہیں اور امید کرتے ہیں کہ آپ فضل تعالیٰ خیریت سے ہوں گے. آج کا لیسن کچھ اس طرح ہے، گودانی ایمانچی کماؤ اور کھاؤ. گودانی ایمانچی کماؤ اور کھاؤ، اتین تو استرادہ کیوزو، احتیاط کرنا راستہ بند ہے. اتینتو استرادہ کیوزو، احتیاط کرنا راستہ بند ہے. مانتینی لا دستانزا، فاصلہ رکھنا. مانتینی لا دستانزا، فاصلہ رکھنا. مانتینی اونا پوزا، وقفہ رکھنا. مانتینی اونا پوزا، وقفہ رکھنا. ریمانی کنتا تو، رابطہ رکھنا. ریمانی کنتا تو، رابطہ رکھنا. میتی فیوری نیل وازو، گلدان میں پھول رکھنا. میتی فیوری پھول رکھنا، نیل ان وازو، گلدان میں پھول رکھنا. میتی اونا فینیسترا نیل مورو، دیوار میں کھڑکی رکھنا. میتی اونا فینیسترا نیل مورو، دیوار میں کھڑکی رکھنا. کانتینوا اسپیرارے، امید رکھنا. کنتینو اسپیرارے، امید رکھنا. تنیرے کال دو، گرم رکھنا. تنیرے کال دو، گرم رکھنا. تینی ان سگریتو، راز رکھنا. تینی ان سگریتو، راز رکھنا. ریکوردار کوستو، اس کو یاد رکھنا. ریکوردار کوستو، اس کو یاد رکھنا. تینی انفرماتو، خبر رکھنا. تینی انفرماتو، خبر رکھنا. اویرے فیدے، یقین رکھنا. اویرے فیدے، یقین رکھنا. مانتنیر سی انویتا، زندہ رکھنا. مانتنیر سی انویتا، زندہ رکھنا. تنیر سی کیوزو، بند رکھنا. تنیر سی کیوزو، بند رکھنا. تم ایک غلطی کر رہے ہو، ستائی فچندو ان ایرورے. تم ایک غلطی کر رہے ہو، ستائی فچندو ان ایرورے. تم جھوٹ بول رہے ہو، ستائی دیچندو بوجھئے. تم جھوٹ بول رہے ہو، ستائی دیچندو بوجھئے. تم بول رہے ہو، تو ستائی دیمنتی کاندو. تم بول رہے ہو، تو ستائی دیمنتی کاندو. تم دھوکا دے رہے ہو، ستائی امبرولیاندو. تم دھوکا دے رہے ہو، ستائی امبرولیاندو. تم سب سمجھ جاؤ گے، تو سرائی کپی تو توتو. تم سب سمجھ جاؤ گے، تو سرائی کپی تو توتو. تم شادی کر رہے ہو، ستائی پر سپوزارتی. تم شادی کر رہے ہو، ستائی پر سپوزارتی. تم کیا بول رہے ہو، کوزا ستائی دی چیندو. تم کیا بول رہے ہو، کوزا ستائی دی چیندو. تو کوزا ستائی من جاندو، تم کیا کھا رہے ہو. تو کوزا ستائی من جاندو، تم کیا کھا رہے ہو. منچارے کھانا، تو کوزا ستائی من جاندو، تم کیا کھا رہے ہو. پریزنٹ کانٹینیوس ٹینس، یہاں زیادہ تر پریزنٹ کانٹینیوس ٹینس یوز ہوا ہے، تو آپ اسے میمورائز کر لیں. تم ایسے ہی خوش ہو رہے ہو، ستائی کوزی فیلیچے. تم ایسے ہی خوش ہو رہے ہو، ستائی کوزی فیلیچے. تم ایسے ہی پریشان ہو، ستائی کوزی پریاکوپاتو. تم ایسے ہی پریشان ہو، ستائی کوزی پریاکوپاتو. مہربانی کرو، فائی ان فاورے. ایک مہربانی کرو، فائی ان فاورے. پیسے گن لو، کون تائی سول دی. پیسے گن لو، کون تائی سول دی. وقفہ کر لو، فائی پاؤزا. وقفہ کر لو، فائی پاؤزا. درمیانہ راستہ ہے، اے ویا دی میزو. درمیانہ راستہ ہے، اے ویا دی میزو. تم نے کیا بول دیا، کوزائی دیتو. کوزائی دیتو، تم نے کیا بول دیا. تم نے کیا کہہ دیا، کوزائی سنتی تو. تم نے کیا سن لیا، کوزائی سنتی تو. تم نے کیا سن لیا. کوزائی کے نانوا، کیا مسئلہ ہے. کوزائی کے نانوا، کیا مسئلہ ہے. یعنی کون سی چیز ہے جو صحیح نہیں ہے. نانوا، صحیح نہ ہونا. میں کل ہی اس سے ملا ہوں، وہ ان کنتراتوں کو لوئی ایری.
मैं कल ही उससे मिला हूँ। हो इनकंत्रातो कॉन लुई इयेरी, मैंने अभी उसे कॉल की है। ओ पेना क्यामातो लुई, मैंने अभी उसे कॉल की है। ओ पेना क्यामातो अलुई, मैंने पहले ही देख लिया। हो जा विस्तो, मैंने पहले ही देख लिया। हो जा विस्तो, मैं पहले ही समझ गया। हो जा कपी तो, मैं पहले ही समझ गया। हो जा कपी तो, तुमको एक बात बताता हूँ दीदी को ना कोजा। तुमको एक बात बताता हूँ दीदी को ना कोजा, सबको आने दो लाशा विनीरे तूती, सबको आने दो लाशा विनीरे तूती। तुत्ती दुए सुनो ब्रावी, दोनों अच्छे हैं। तुत्ती दुए सुनो ब्रावी, दोनों अच्छे हैं। ददोवे आई प्रेसो किस्तो, इसको कहाँ से लिया। ददोवे आई प्रेसो किस्तो, इसको कहाँ से लिया। किस्तो एक क्वालकोजा आल्ट्रो, ये कुछ और है। किस्तो क्वालकोजा आल्ट्रो, ये कुछ और है। दोस्तों आज का लेसन यहीं पे ख़त्म करते हैं और उम्मीद करते हैं कि आपने इससे बहुत कुछ सीखा और समझा होगा। तो मिलते हैं नई वीडियो के साथ, तब तक के लिए आपसे इजाज़त। वीडियो अच्छी लगी तो लाइक और शेयर लाजमी करें। अपना ढेर सा ख्याल रखें और हमें अपनी दुआओं में याद रखें। अल्लाह हाफिज़, रिविदेर्शी।